أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ ئۇستاز ئابدۇلۋاھاب ئىبن خەللاپ مەرھۇمنىڭ بۇ رىسالىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بىز ئەل مەھكۇمۇ فىھى دېگەن مۇشۇ ئەھكامى شەرئىينىڭكى تۆتىنچى نېمىگە، مەبھەسكە كېلىپتىكەنمىز. يەنى بىرىنچىسى ئەدىللەتۇل ئەھكامى شەرئىيە. ئىككىنچىسى، ئىككىنچى قىسىم ئەھكامى شەرئىيە. ئەھكامى شەرئىيە بۇ تۆت مەبھەستىن تەركىب تاپتى، تۆت بۆلەكتىن. ھاكىم، ھۆكۈم، مەھكۇمۇن فىھ ۋە مەھكۇمۇن ئەلەيھ دەپ. ھازىر ھەم ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەل مەھكۇمۇ فىھ دېگەن مۇشۇ شەنىڭ ئۆزىگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ شەنىڭ ئۆزىنى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ تىرىشىمىز. ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەل مەھكۇمۇ فىھ. بۇ ھۆكمۇ شەرئىينىڭكى قىسىملىرى بولغان. بىرسى، ھۆكمۇ شەرئىينىڭكى تۆتىنچى بۆلىكى. نېمە؟ ئۈچىنچى پارچىسى. ھاكىم بىلەن تونۇشتۇق، ھۆكۈم بىلەن تونۇشتۇق، ئەمدى مەھكۇم فىھ. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ مەرھۇم دەيدۇ، ئەل مەھكۇمۇ فىھ. المحكوم فيه هو فعل المكلف الذي تعلق به حكم الشارع. مەھكۇمۇن فىھ دېگەن نېمە دېسە، مەھكۇم فىھ دېگەن بۇ دىنىي گراژداننىڭ، ئىسلامىي گراژداننىڭ بىر قىلمىش ھەرىكەتلىرى، پېئلى كى ئۇنىڭغا شارى تائالانىڭ ھۆكمى باغلانغان، ئۇنىڭغا ئالاقىسى بولغان ئىسلام گراژدانلىرىنىڭ قىلمىش، ئەتمىش ھەرىكەتلىرى. فقوله تعالى: يا أيها الذين آمنوا أوفوا بالعقود. الإيجاب المستفاد من هذا الخطاب تعلق بفعل من أفعال المكلفين هو الإيفاء بالعقود فجعله واجبا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يۇقىرىقى ئايەت كەرىمە. ھەي ئەھلى مۇئمىنلار، ئەھدى مىساققا، ۋەدىلەشكەن ۋەدىلەرگە تولۇق رىئايە قىلىڭلار. ئۇنىڭغا ئىزچىل ۋاپا قىلىڭلار دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزى ئىجاب. پايدىلانغان بۇ ئىجابنىچۇ نېمىدىن؟ ئەۋپۇ، ۋەدىگە ۋاپا قىلىڭلار دېگەن بۇ نېمىنىچۇ؟ مۇشۇ ئاللا تائالانىڭ مۇشۇ ئەھلى مۇئمىنلارغا بولغان خىتابىدىن پايدىلانغان بىر ئىجاب بولدى. كى ئالاقىدار بولدى، باغلاندى. بۇ نېمە؟ بۇ خىتاب مۇكەللەپلەرنىڭ ئەپئالىدىن بولغان بىر پېئلىغا باغلاندى. شۇنىڭغا ئالاقىدار بولدى. ئۇسىمۇ ئەھدى مىساققا ۋاپا قىلىش. ئانىڭدىن كېيىن قىلدى بۇ خىتاب، ئۇ مۇكەللەپنىڭ پېئلىدىن بولغان بۇ پېئلىنىچۇ ۋاجىپ قىلغان. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى تۆۋەنكى ئايەت: يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. ھەي ئەھلى مۇئمىنلار، قاچان سىلەر بىر ئېلىم-سېتىم، ئۆتنە-يېرىم، قەرز ۋە ھاكازا قىلساڭلار، بىر قەرز بىلەن، نەق ئەمەس، ئەگەر نېسى، ئۆتنە يېرىم قىپتۇ، ئېلىم سېتىم قىپتۇ، نېسى بولۇپ قاپتۇ. بۇنى بەلگىلەنگەن ۋاقىتقىچىلىك ئۇنىچۇ خاتىرىلەپ يېزىپ قويۇڭلار، دەپ. بۇ ئەمدى، بۇ مۇستەھەب بۇ. الندب. الندب المستفاد من هذا الخطاب تعلق بفعل من أفعال المكلفين هو كتاب الدين فجعله مندوبا. بۇ بىر ئۈندەش. چوقۇم يازمىسىڭىز گۇناھكار بولۇپ كېتىدۇ. يېزسىڭىز ۋاجىپ دېگەن ئەمەس. بۇ يەردىكى فاكتبوه دېگەن ئەمر، ئەمر نېمىنى ئۇقتۇرىدۇ؟ نەدبنى ئۇقتۇرىدۇ. يەنى ئۈندەش، مۇستەھەب دېگەننى ئۇقتۇرىدۇ. قىلسىڭىز ناھايىتى ياخشى دېمەكچى دەيدۇ. ئەگەر يازالماي قېلىپ قالسىڭىز، مۇشۇنىڭ تۆۋەنكى بىر ئايەت بار. ئۇ ئايەتتىن قارىيمىسىلەر. ئۇنىڭ بىلەن بۇ ۋۇجۇبتىن قانداق قىلىنىدۇ؟ نەدبىگە قايتۇرۇلىدۇ بۇنى. ۋۇجۇب مەنىسى ئۇقتۇرمايدۇ. بۇ نەدب، پايدىلىنغان بۇ نەدبىنى، بۇ مۇشۇنىڭغا قىزىقتۇرۇش، مۇشۇنىڭغا ئۈندەش، مۇشۇنىڭغا رىغبەتلەندۈرۈشنىڭ ئۆزىنى بۇ خىتابتىن ئېلىنغان، پايدىلىنغان بۇ نەدب، ئالاقىدار بولدى بۇ نەدب، مۇكەللەپنىڭ ئەپئالىدىن بولغان بىر پېئىلغا ئالاقىدار بولدى. ئۇسىمۇ قەرز ئىشلارنىچۇ يېزىپ قويۇش. بۇ خىتاب ئۇ نېمىنىچۇ، ئۇ پېئىلنىڭ ئۆزىنى، مۇكەللەپتىن سادىر بولغان بۇ پېئىلنى ياكى مۇكەللەپكە ئالاقىسى بولغان بۇ پېئىلنىڭ ئۆزىنى مەندۇب قىلدى. قىلسىڭىز ناھايىتى ياخشى ساۋاب بار، ئەمما قىلمىسىڭىز بۇنىڭغا جازاغا تارتىلمايسىز. بۇ ناھايىتى دەپ، بۇنى مەندۇبقا ھەملە قىلىندى بۇ يەردىكى فاكتبوه دېگەن ئەمرنى. ئەمر، دېمەك، 16 خىل مەنا بىلەن كېلىدۇ. قانداقكى، نەھىمۇ 16 خىل مەنانى كەلگەندەك. شۇ 16 خىل مەنانىڭ بىرسى نېمە؟ نەدب. ئىللا بۇ ئەمر مۇتلەق قەرىنىدىن خالىي بولغاندا، ئۆزىنىڭ ھەقىقىي بولغان ۋۇجۇب مەنىسىنى ئۇقتۇرىدۇ. ئەگەردە بىردە بىر قەرىنە بولغان بولسا ياكى شۇ قەرىنىنىڭ يۆنىلىشى بويىچە يا نەدبنى ئۇقتۇرىدۇ، يا ئىباھەتنى ئۇقتۇرىدۇ، يا تەسۋىيە، يا تەجىز دېگەندەك. ۋە ئۇنىڭدىن باشقىلار. دېمەك، ئەمرنىڭ 16 خىل مەنىسى بار. مۇ يەردىكى نەدب مەنىسى ئۇقتۇرىدۇ. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «ولا تقتلوا النفس» دېگەن سۆزى، وقوله تعالى «ولا تقتلوا النفس». التحريم المستفاد من هذا الخطاب تعلق بفعل من أفعال المكلفين هو قتل النفس فجعله محرما. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «ولا تقتلوا النفس»، بىر جان ئىگىسىنى، بىردە بىر جاننى ئۆلتۈرمەڭ دېگەن بۇ سۆز، بۇ ھارام، ھارام بۇ. جاننى ئۆلتۈرۈش ھارام. پايدىلىنغان بۇ تەھرىمنىڭ ئۆزىنى بۇ خىتابتىن پايدىلىنغان. ئالاقىدار بولدى بۇ تەھرىم، بۇ مۇكەللەپنىڭ پېئىللىرىدىن بولغان بىردە بىر پېئىلغىچۇ باغلانتىسى بولدى، ئالاقىسى بولدى. ئۇ پېئىل قايسىتى؟ بىر جاننى ئورۇنسىز ئۆلتۈرۈشتى. ئۇنىڭ ئۆزىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلدى؟ ئۇ جاننى ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى ھارام قىلغان بولدى. ۋە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «ولا تيمموا الخبيث منه تنفقون» دېگەن سۆزى. سىلەر بىر مەخپىي، ئاللا يولىدا بىر مەخپىي پۇل خەجلىمەكچى بولساڭلار، ئۇ پۇل خەجلىمەكچى بولغان مېلىڭلارنىڭ ئۆزىدىن خەبىس، چاكىنا، چۈپرەندە، ناچار مالنى مەقسەت قىلماڭلار. بېرىڭلار، ياخشىسىنى بېرىڭلار. ئۆزەڭلار شۇنىڭغا رىغبەت قىلىدىغان، ئۆزەڭلار شۇنداق ئۇنى سۆيىدىغان، ئۆزەڭلارچۇ ئاشۇنىڭ مايىل بولىدىغان ياخشىنى بېرىڭلار. ھەرگىز ئۇنىڭدىنچۇ چۈپرەندە، شالاندىسى، داشقاللىرىنى، ناچىرىنى بەرمەڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون.» ئايەت كەرىمدە دېيىلگەن. «لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم.» خوش، ئايەت كەرىمنىڭ روھىغا بىنائەن، مانا بۇ دېمەك، بۇنىڭدىنچۇ مالنىڭ ناچىرىنى بېرىپ قالماڭلار ئاللا يولىدا، سىز نەپقە قىلماقچى بولماسلىق. بۇ ئەمدى الكراهة المستفادة من هذا الخطاب تعلقت بفعل من أفعال المكلفين وإنفاق المال الخبيث فجعلته مكروها. ئەم بۇ كاراھىيەت، بۇ يەردىكى لا تەيەممەمۇ دېگەن بۇ نەھى، لا تەقتۇلۇدىكى نەھى ھۆرمەتنى، ھاراملىقنى ئۇقتۇرغان بولسا، بۇ يەردىكى ۋە لا تەيەممەمۇ دېگەن نەھىچۇ، بۇ مەكرۇھنى ئۇقتۇرىدۇ. بۇ ھارامغا مەھمۇل ئەمەس، ھارامغا يۈكلەنمەيدۇ دەيدۇ. بۇنداق قىلماڭلار دېمەكچى. ئەگەر ناچارنى بېرىپ قىلماڭلار. سەل دەرىجىدە، سۈپەتتە، سورتتا تەۋەنرەك، مۇنداقراقنى بېرىپ قىلماڭلار. بەلكى بىر ئاللا يولىدا نەقلىك پۇل خەجلىگەن بولساڭلار، ئۆزۈڭلار قانداقنى ياخشى كۆرگەن بولساڭلار، شۇنداقنى نەپ قىلىڭلار دېمەكچى ئايەتنىڭ مەزمۇنى. ئەگەر ئۇنى ئۇنداق قىلماي، بېرىپتۇ، قولدىن چىقىشىچە ھېچ قىلماي، مانا بىر ئادا قىلساملا بولىدىغۇ دېگەندەك. سەل بىر تازا ياخشى ئەمەسكەن، بېرىپتۇ قانداق بولسا بولسۇن. ئەمما ئادا بولىدۇ، لېكىن بۇنىڭ ساۋابى بىراز كەم. مەكرۇھلۇقلارنىراق ئادا بولىدۇ. ساۋابى بىراز كەم قىلىدۇ. ئەمما ئۇنىڭ گەدىنىدىكى ۋاجىبات ئادا بولغان بولىدۇ دەيدۇ. ھەم بۇنىڭدىكى بۇ نەھى مەكرۇھقا ھەملە قىلىنىدۇ. مەكرۇھ قارىتىلىدۇ، ھارام ئەمەس. بۇ مەكرۇھ پايدىلانغان، بۇ مەكرۇھنى مۇشۇ خىتابتىنكى ۋەلا يەتەيەممەمۇ دېگەن مۇشۇ خىتابتىن پايدىلانغان. مۇشۇنى ئۇقتۇق. ئالاقىدار بولىدۇ-دە، بۇ كاراھەت، بۇ مۇكەللەپلەرنىڭ پېئلىدىن بولغان بۇ پېئلغا مۇشۇنىڭ ئالاقىسى بولىدۇ، مۇشۇنىڭغا باغلىنىدۇ. ئۇ پېئىل قايسى ئىدى دېسە، مۇكەللەپنىڭ ئۇ پېئلىدىن بولغان بۇ پېئىل، بۇ ناھايىتى ناچار، سەل شالانغان مانداق ماللارنى شۇنى بېرىپ قويۇش، شۇنى ئاللا يولىدا ئاشۇ نەپقە قىلىش. مۇكەللەپنىڭ پېئلى بۇتى. بۇنىڭغا ئالاقىسى بولىدۇ بۇ كاراھىيەتنىڭ. قىلىندى، ئۇ نېمىنى، قىلدى ياكى ئۇ كاراھەت، ئۇ نېمىنى، پېئىلنى شۇنىڭ بىلەن قانداق قىلىپ قويدى؟ مەكرۇھ قىلىپ قويدى دەيدۇ. ۋە يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، فَمَنْ كَانَ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِنْ أَيَّامٍ أُخَرَ. كىمكى كېسەل بولسا ياكى سەپەر ئۈستىدە بولغان بولسا، بۇ باشقا كۈنلەردىن بىر نەچچە كۈن دېدى. مەسىلەن، بىر ئادەم بىر رامىزان كۈنلەرنىڭ ئۆزىدە كېسەل بولۇپ قېپتۇ. ياكى ئۇ ئادەم بىر سەپەر ئۈستىگە چىقىپ قېپتۇ. ئۇ ۋاقىتتا ئۇ ئادەم ئۇنىچۇ باشقا بىر كۈنلەردە روزا تۇتۇۋالسا بولىدۇ دېمەكچى دەيدۇ. بۇنىڭ ئۆزىدىن چوقۇم زادى مۇشۇ ئادەم، مۇشۇ زادى روزا تۇتقان بولسا، كېسەلمۇ روزا تۇتۇپتىكەن، ساقىت ھالەتتە روزا تۇتۇپ، شۇنى كۈندۈز كېسەل بولۇپ قېپتۇ. ئەتىگەندە سولۇق يەپ، نىيەت قىلىپ قىلغان ئادەم، نېمە بوپتۇ؟ كېسەل بولۇپ قېپتۇ. ياكى مۇقىم بولغان ئادەم تۇيۇقسىز بىر سەپەر چىقىپ قېپتۇ. بۇ ئادەم زادى چوقۇم زادى روزىسىنى بۇزۇشى لازىممۇ؟ ياق، بۇنى بۇزسىمۇ مەيلى، تۇتسىمۇ مەيلى. بۇ مۇباھقا. 50تە 50 پاراللېل. ئۇنىڭغا تۇتسا مەيلى، تۇتمىسىمۇ مەيلى. ھېچقانداق بىر تەرەپ تەرجىھ قىلىش يوق دەيدۇ. الخطاب تعلق بالمرض والسفر فجعل كلا منهما مبيحا للفطر. بۇ خىتاب، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ خىتابى ئالاقىدار بولدى، بۇ خىتاب كېسەلگە ياكى مۇساپىرغا قىلدى بۇ خىتاب. بۇ كېسەل، بۇ مۇساپىردىن بولغان ھەر بىرىنىچۇ بۇ ئىپتار قىلىۋېتىشنى، ئېغىز ئېچىشنى دۇرۇس قىلغۇچى قىلدى. مۇباھ بۇ. روزىنى داۋاملاشتۇرسىمۇ مەيلى. ئەگەر ئۇ ۋاقىتتا، ئۇ روزىنى، كېيىنكى كۈنلەردە روزا تۇتمىسىمۇ مەيلى. يەنى پىتىر دېگەن ئۆزى شۇ روزا تۇتۇپ بولغان بولسا، ئۇنى شۇ ۋاقىت يېۋەتسۇن دېگەنلىك ئەمەس. شۇ كۈنى مۇمكىن بولسا تولۇقلىۋاتسۇن. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللاردا ئەتىسى ۋە ئۇ ئەتىدىن كېيىنكى روزىلارنىڭ ئۆزىدە، ئېغىز ئېچىۋاتسۇن مەيلى، تۇتسۇن مەيلى دېمەكچى دەيدۇ. بۇ يەردىكى بۇ خىتاب نېمىگە؟ مۇباھقا مەھمۇل. فكل حكم من أحكام الشارع فهو لا بد من بولۇشى كېرەك مۇشۇدا. من متعلق دېگەندەك. فهو لا بد من متعلق، ھە؟ فكل حكم من أحكام الشرع فهو لا بد من متعلق بفعل من أفعال المكلفين على جهة الطلب أو التخيير أو الوضع. شارى تائالانىڭ ھۆكۈملىرىدىن بولغان ھەر بىر ھۆكۈم، ئۇچۇ، ئۇنىڭغا مۇكەللەپنىڭ ئەفئاللىرىدىن سۆز ۋە باشقا قىلمىش ھەرىكەتلىرى، بۇ ئىسلامىي گراژدانلاردىن بولغان، مۇشۇ ئىسلامىي گراژدانلارنىڭ قىلمىش ھەرىكەتلىرىدىن بولغان بىردە بىر قىلمىش ھەرىكەتلىرىگە ئالاقىسى بولىدۇ ئۇنىڭكى. بۇ لازىم، بۇنىڭغىچۇ بىر مۇتەئەللىقتىن لازىم. بۇ يەرگىچۇ باغلىنىشى لازىم. نېمىگە؟ يا ئۇ چوقۇم قىل مانا، يا قىلما دېگەنگە ئوخشاش، ئۇنىڭكى قىلىش يا قىلماسلىقىنى تەلەپ قىلىش سۈرەت ئۈستىدە. يا قىلسام مەيلى، يا قىلمىسام مەيلى دېگەندەك. ياكى ۋەزئىي. ۋەزئىي، ئۇ يۇقىرىدا دېگەندەك، ياكى نېمە بولىدۇ؟ ئۇ ۋەزئىي، ھېلىقى، ئۇنىڭدا، ھېلىقى سەۋەب ياكى شەرت ياكى مانى، ئۇ بۇنىڭكى تېپىلىشلەن، مەسىلەن، شەرتنىڭ تېپىلىشلەن مەشرۇت تېپىلىدىغان، سەۋەبنىڭ تېپىلىشلەن مۇسەببەب تېپىلىدىغان دېگەندەك بىر گەپلەرنى يۇقىرىدا ئۆتكەنتۇق. بۇنىڭ ئۈچۈن بۇ ياكى ئەلا جىھەتى تەلەبى ياكى چوقۇم تەلەپ سۈرەت ئۈستىدە بۇ مۇكەللەپلەرنىڭ پېئىللىرىدىن بولغان بىر پېئىلغا ئالاقىسى بولغان بولىدۇ، ھەر قانداق ھۆكۈم. يا قىلىسەن، يا قىلمايسەن دېگەن. ياكى ئەۋ تەخيىرى. قىلساڭ مەيلى، يا قىلمىساڭ مەيلى. ياكى ۋەزئىي. سەۋەب ياكى شەرت ياكى بىر مەنئ، مۇشۇلارنىڭكى ۋە ئۇنىڭ ئوخشاشلىرىنىڭ بولۇپ قېلىشى بىلەن. نېمە شۇتى بۇنىڭدا؟ قايسى؟ ھۆكمۈل ۋەزئىي، بىرىنچى سەۋەبتى. ئۇ سەۋەب ئۇنىڭ مۇسەببەب ئۈچۈن ئالامەت دېگەنتۇق. مۇسەببەبنىڭ ۋۇجۇدى سەۋەبنىڭ ۋۇجۇدىغا باغلىناتتى. سەۋەب بولسا مۇسەببەب بولىدىغان، بولمىسا بولمايدىغان. سەۋەبنىڭ ۋۇجۇدىدىن مۇسەببەبنىڭ ۋۇجۇدى لازىم. سەۋەبنىڭ ئەدەمىدىن مۇسەببەبنىڭ ئەدەمى، يەنى سەۋەب بولمىغانلىقتىن مۇسەببەبمۇ بولمايدۇ دېگەنتۇق. بۇ شۇنداقتى، بۇ سەۋەب. ئۇنىڭ بىلەن شەرت ھەم شۇنداق. شەرتچۇ مەشرۇتنىڭ ۋۇجۇدىغا لازىم. مەشرۇتنىڭ ۋۇجۇدى ئۈچۈن شەرتنىڭ ۋۇجۇدى لازىم. ئەمما شەرتنىڭ ۋۇجۇدىدىنچۇ مەشرۇتنىڭ ۋۇجۇدى لازىم ئەمەس. بۇنىڭ بىلەن يۇقىرىدا قاتار تونۇشۇپ ئۆتكەنتۇق. خۇددى تاھارەت ناماز ئۈچۈن شەرتتى. ئۇ شەرتسىز مەشرۇت بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. تاھارەتسىز ناماز دۇرۇس بولمايدۇ. ئەمما شەرتنىڭ ۋۇجۇدىسىز مەشرۇت ۋۇجۇدقا چىقمايدۇ. ئەمما شەرتنىڭ ۋۇجۇدى بىلەنچۇ؟ شەرتنىڭ ۋۇجۇدى مەشرۇتنىڭ ۋۇجۇدىنى لازىم تۇتمايدۇ. بۇ يەردە تاھارەتلام بار، كەچلىكلام ناماز ئوقۇۋەرمەيدۇ. تاھارەت قىلىپ نامازدىن خارىج بولسا بولۇۋېرىدۇ. ئەمما مەشرۇت شەرتسىز ۋۇجۇدقا چىقمايدۇ. شەرت بەزى مەشرۇتنىچۇ لازىم تۇتمايمۇ قالىدۇ. بۇنى يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. سەۋەب، شەرت، مانى، رۇخسەت، بۇتلان، نېمە، رۇخسەت، ئەزىمە، سىھھەت، بۇتلان دېگەندەك. بۇنىڭ ھەممىسىچۇ ۋەزئىي ئەھكام، ئەھكام ۋەزئىي. بۇ تەرەپ، بۇ سۈرەت ئۈستىدىكى مۇكەللەپلەرنىڭ ئەفئالدىن بولغان بىردە بىر قىلىقلارغا باغلانتىسى بولغان بولىدۇ. ھەر قانداق ھۆكۈم شەرئىي. ومن المقرر أنه لا تكليف إلا بفعل، أي أن حكم الشارع التكليفي لا يتعلق إلا بفعل المكلف. بۇ چوقۇم بەلگىلەنگەن ئىشنىڭ قاتارىدىن. شۇكى چوقۇم يوق تەكلىپ، لېكىنلا بىر قىلىققا تەكلىپ بار. بىر قىلىققا. مۇكەللەپنىڭ بىر قىلمىش ھەرىكىتىگە، ئاغزىدىن چىققان ۋە ئۇنىڭ جاۋارىھ ئەزالىرىدىن يۈز بەرگەن مۇشۇ نېمىگە، ئەقۋال ۋە ئەفئالغىچۇ ئالاقىسى بار. تەكلىپ پەقەت شۇنىڭغا. يەنى چوقۇم شارىئ تائالانىڭكى بۇ تەكلىپىي بولغان ھۆكمى، تەكلىپىي ھۆكۈمنىڭ سۈپىتى. چوقۇم شارىئ تائالانىڭ ھۆكمىكى بۇ تەكلىپىي بولغان ھۆكۈم پەقەت مۇكەللەپنىڭ پېئلىغىلا ئالاقىسى بولغان بولىدۇ. فإذا كان حكم الشارع إيجابا أو ندبا فالأمر واضح، لأن متعلق الإيجاب فعل الواجب على سبيل الحتم، ومتعلق الندب فعل المندوب لا على سبيل الحتم والإلزام. فالتكليف في حالين بفعل، وإذا كان حكم الشارع تحريما أو كراهة فالمكلف به في الحالين هو فعل أيضا، لأنه هو كف النفس عن فعل المحرم أو المكروه. فمعنى قولهم لا تكليف إلا بفعل أن الفعل يشمل الكف، أي المنع للنفس عن فعل. وبهذا تكون جميع الأوامر والنواهي متعلقة بأفعال المكلفين. ففي الأوامر المكلف به فعل المأمور به، وفي النواهي هو الكف عن المنهي عنه. ئەمدى شارى تائالانىڭ ھۆكمى يا ئىجاب بوپتۇ، يا نەدب بوپتۇ. يۇقىرىقىدەك يا ئىجاب، يا نەدب بولغان بولسا، ئۇنىڭدا مەسىلە ئېنىق. چۈنكى ئىجابنىڭ باغلىنىدىغان، تەئەللۇق تاپىدىغان جايى، بىر ۋاجىپ بولغان بىر قىلىق. بۇنى قەتئىي شۇنى قىلىش لازىم، ۋاجىپ بولغان ئاساستا بۇ نېمە؟ ئىجابنىڭ مۇتەئەللىقىسى بىر ۋاجىپ بولغان قىلىق. نەدبنىڭ مۇتەئەللىقىسى مەندۇب بولغان قىلىق، ئەمما چوقۇم قىلىش دېگەنلىك ئەمەس. تەكلىپ ئىككىلا ھالەتتە، مەيلى بۇ ۋاجىپ ھالەتتە بولسۇن ياكى نەدب ھالەتتە بولسۇن، ئىككىلا ھالەتتە بىر قىلىشقا تەكلىپ. بۇنىڭدا ئەلا سەبىل ھەتم، ما يەنە بىرچۇ غەيرىل ھەتم. ئەمما بۇنىڭدا بىر نېمە، شۇنى قىلىشقا بىر تەكلىپ بار. قاچانكى ئەمدى شارى تائالانىڭ ھۆكمى تەھرىم ياكى كاراھەت بولغان بولسا، بۇنىڭ بولغان مۇكەللەپ ئىككى ھالەتتە ھەم يەنە قىلىق. قىلىقكى ئۇنى نەپسىنى توسۇپ قېلىش. چۈنكى بولسا نەپسىنى يىغىش، ھارامنى قىلىپ قېلىشتىن نەپسىنى چەكلەش. چەكلەشنىڭ ئۆزى ئۇ بىر قىلىق ئەنە. ياكى مەكرۇھتىن نەپسىنىڭ ئۆزىنى چەكلەش. بۇنىڭ ئۆزىمۇ قىلىق دەيدۇ. چەكلەش، ئۆزىنى نېمە قىلىش، بۇ مۇكەللەپنىڭ بۇ بىر نېمىگە، ئۈستىگە باغلىنىپ تۇرغان بىر نېمە، بىر پېئىل. ئۇلارنىڭ لا تەكلىپە ئىللا بىپېئلىن دېگەن قەۋلىنىڭ مەنىسى چوقۇم بىر پېئىل، پېئىل دېگەن گەپ، يىغىشنىمۇ ئۆز ئىچىگە، كەپنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنە قانداق دېسە، يەنە بىر نەپسىنى بىر ئىشتىن قىلىپ قېلىشتىن نەپسىنى چەكلەش. بۇ چەكلەش ئۇ بىر مۇكەللەپتىن سادىر بولىدىغان، ئۇ بىر قىلىققا ئالاقىدار بولغان نەرسە. بۇ بىر نەرسىنى چەكلەشنىڭ ئۆزى. بۇنىڭ بىلەن بولىدۇ، بۇيرۇق ۋە چەكلىمىلەرنىڭ ھەممىسى مۇكەللەپنىڭ ئەفئالىغا، جاۋارىھلىرىغا ئالاقىدار بولغان بولىدۇ. مەسىلەن، بۇيرۇقلاردا ئۇنىڭغا بولغان مۇكەللەپ نېمە؟ ئۇ ئۇنىڭ بۇيرۇلغان نەرسىنى قىلىش. چەكلىمىلەردە ئۇ بولسا نېمە؟ ئۇنىڭدىن چەكلەنگەن نەرسىدىن يىغىلىش. خوش. شرط صحة التكليف بالفعل. يشترط في الفعل الذي يصح شرعا التكليف به ثلاثة شروط. ئەمدى بىر فېئىلنىڭ ئۆزىگە تەكلىپ بېرىشنىڭ دۇرۇس بولۇشىنىڭ شەرتى. مانا قىلىڭ دېگەن بىر شۇنى تەكلىپ بەرگۈچى، بۇنىڭكى، مەسىلەن، ئۇنىڭغا قىلىنىشتىكى غايە، مەقسەت، مۇددىئا، ئۇ تەكلىپ بېرىلگەن ئادەمنىڭ ئېنىق بولۇشى كېرەك. ئەگەر ئېنىق بولماي قېلىپ قالسا، بىر ئادەم بىر ئادەمنى، «ھەي، پالان يەرگە بېرىڭ» دېسە، «مەن نېمە ئىشقا باردىم، نېمە ئىشىم بار ئۇ يەردە؟» دەيدۇ-دە، ئېتىراز قىلىش ھەققى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ مۇكەللەپ پۈتۈنچۇ، بۇ مەلۇم بولۇشى كېرەك، شەرت قىلىنىدۇ. شەرئەن ئېنىڭغا تەكلىپ بېرىش دۇرۇس بولغان نەرسىڭىزدە ئۈچ شەرت شەرت قىلىنىدۇ. أولها أن يكون معلوما للمكلف علما تاما حتى يستطيع المكلف القيام به كما طلب منه. وعلى هذا فنصوص القرآن المجملة، أي التي لم يبين المراد منها، لا يصح تكليف المكلف بها إلا بعد أن يلحق بها بيان الرسول عليه الصلاة والسلام. ئۇنىڭ بىرىنچىسى، ئۇ مۇكەللەپ ئۈچۈنچۇ ئېنىق، تولۇق بۇ مەلۇم بولسا بولىدۇ. مۇكەللەپ مەجھۇل مۇتلەققە يۈزلىنىپ قالماسلىقى ئۈچۈن، مۇكەللەپ ئېنىق قىلىشقا، ئۇنىڭ ھۆددىسىدىن چىقالىغان دەرىجىدە بۇ مۇكەللەپكە مەلۇم بولۇشى كېرەك. ئۇنىڭدىن تەلەپ قىلىنغان رەۋىشتە. بۇنىڭغا بىنائەن، قۇرئانى كەرىمنىڭ مۇجمەل بولغان، يەنى مۇجمىل قىلغۇچى ئاللا، مەسىلەن، مۇشۇ مۇجمىل كەلتۈرگۈچى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى ئۆزى ئىجمال كەلتۈردى. مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭ نەسلىدىكى مۇجمەل بولغان، بۇ مۇجمەل ئاللا تائالا تەرەپتىن بولغان مۇجمەل. بۇ قۇرئاننىڭ مۇجمەل بولغان نەسلىرى، يەنى بۇنىڭغا مەسىلەن، كى ئېنىڭدىن مەقسەت روشەن قىلىنمىغان قۇرئانى كەرىمنىڭ نەسلىرى بولسا، مۇجمەل بولغان نەسلى، ئۇنىڭ ئۈچۈن تەكلىپ بېرىش ئۇنىڭ دۇرۇس ئەمەس. دۇرۇس بولمايدۇ، مۇكەللەپنى ئۇ مۇجمەلگە تەكلىپ بېرىش. مەسىلەن، نۇرغۇن مۇتەشابىھ ئايەتلەر بار. ھە، بۇنىڭغا ئەمەل قىلىڭ، مانداق، مانداق دېگىلى بولمايدۇ. مانىدىن قىلىڭ، مانىدىن چەكلىنىڭ دېگىلى بولمايدۇ. بۇ ئايەت مۇتەشابىھ بىلەن ئايەت مۇھكەمنىڭ پەرقى، ئايەت مۇھكەم بىزگە ھەم ئەمەل، ھەم ئېتىقاد تەلەپ قىلىدۇ. ئايەت مۇھكەم. ھەم بىز ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئامەننا ۋە سەددەقنا بىرەببىل ئالەمىن ياكى ئامەننا ۋە سەددەقنا بىما ئۇنزىلە مىن ئىندى رەببىنا دېگەندەك، ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەنلىككە بىز ئىمان ئېيتىمىز ۋە ئىمان ئېيتتۇق ۋە تەستىق قىلدۇق دەپ، بىرىنچىدىن ئىمان تەلەپ قىلىدۇ ئايەت مۇھكەمە. ۋە شۇنداقلا بۇچۇ بىزنىڭ ئەمەلىي جاۋارىھ ئەزالىرىمىز بىلەن ئۆزىمىز ساغلام بېجىرىم ھالدا، بىزدىن بۇنى قىلىشنى تەلەپ قىلىدۇ. خۇددى ئەقىمۇسسالا ۋە ئاتۇززاكا ۋە باشقا ئايەتلەردەك مۇھكەم ئايەتلەر. بۇنىڭدا ھەم ئىمان كېرەك، ھەم ئەمەل كېرەك. مۇھكەم. مۇتەشابىھ ئايەتلەر، بىز بۇنىڭغا پەقەت ئۇ ئەمەل قىلىش كەتمەيدۇ. بىز ئەمەل تەلەپ قىلمىدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. پەقەت ئىمان تەلەپ قىلدى. چۈنكى بىز ئۇنىڭكى ماھىيىتى بىزگە ئېنىق بولمىدى. ئۇنىڭ مەقسەت ئېنىقلانمىدى. بىز ئۇنى پەقەتلا بۇ نېمە دەيمىز؟ ئاللاغىلا تەپۋىز قىلىمىز. ئەمما بۇ ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن ئايەت دەيمىز. مەسىلەن، ئۇنىڭ ئۈچۈن بىز ئىمان كەلتۈرىمىز بەس. والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا دېگەن ئايەت، ئايەت كەرىمنىڭ روھىغا بىنائەن. بىزنىڭ ئۇنىڭدا ئەمەل مەتلۇپ ئەمەس. ھە، دېمەكچى، بۇنىڭدا ئۇ نۇسۇسۇل قۇرئانى كەرىم، مۇجمەل بولغان نۇسۇسۇل قۇرئانى كەرىمنىڭ ئۆزىكى، ئۇ مەقسەت روشەن قىلىنمىغان بولسا، ئۇنىڭغا تەكلىپ بېرىش دۇرۇس، تەكلىپ دۇرۇس بولماي قېلىپ قالىدۇ. لېكىنلا ئۇنىڭ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بايانى، ئۇنىڭ قوشۇلسا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭغا بايان قىلسا، ئانىڭدىن كېيىن ئۇنىڭ ئەگىزە تەكلىپ بېرىش دۇرۇس. ئۇ مۇكەللەپكە ئانىڭدىن كېيىن روشەن مەلۇم بولغان بولىدۇ، تەكلىپ دۇرۇس بولغان بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، فقوله تعالى وأقيموا الصلاة. وأقيموا الصلاة لم يبين أو لم يبين النص القرآني أركان الصلاة وشروطها وكيفية أدائها، فكيف يكلف بالصلاة من لا يعرف أركانها وشروطها وكيفية أدائها؟ لذلك بين الرسول عليه الصلاة والسلام هذا المجمل وقال: صلوا كما رأيتموني أصلي. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ وأقيموا الصلاة دېگەن بۇ ئايەت كەرىمدە، بۇ ئايەت كەرىمە، بۇ قۇرئان كەرىمنىڭ بۇ تېكىست، بۇ نەسسى، ناماز ئوقۇڭلار دېدى. أقيموا الصلاة، نامازنى ئادا قىلىڭلار. أقيموا، أقيموا الصلاة. ئاللا تائالا صلوا الصلاة دېمىدى. صلوا بىلەن أقيموا نىڭ پەرقى شۇ. صلوا بولسا مۇتلەق ناماز ئوقۇسا بولاتتى. ئۇنىڭ خۇشۇ، تەئدىل ئەركان، ئۇ بۇ بولامدۇ، بولمامدۇ؟ بىر ناماز شەكلى پۈتكەن بولسا. ئەمما أقيموا دېگەنلىك بولسا، پۈتۈن بۇنىڭكى شەرت، شۇرۇتلىرى، رۇكۇنلىرى، قائىدە، ئاداب، ھەممىسى مۇكەممەل بولغاندا ئەقىمۇ بولغان بولىدۇ. ساللۇ دەرىجىسىدىن ناھايىتى يۇقىرى بولىدۇ. شۇڭا نۇرغۇن يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاساسلىق قۇرئانى كەرىمدە ئەقىمۇس سالا ۋە ئاتۇز زاكا. مانا دەپ كېلىدۇ، ھەرگىز ساللۇ سالا مانا دەپ كەلمەيدۇ. بايان قىلمىدى. بايان قىلمىدى بۇ قۇرئانى كەرىمنىڭ بۇ ئايەتنىڭ ئۆزى نەسسۇل قۇرئانى، نامازنىڭ رۇكۇنلىرىنى بايان قىلمىدى، رۇكۇن يوق. ئانچە رەكەت، مانچە رەكەت دېگەن گەپ يوق. بۇنىڭ شەرت شۇرۇتلىرى، بۇ قانداق ئوقۇشنى بايان قىلمىدى. بۇنداق بولغان ھالەتتە قانداقمۇ تەكلىپ بېرىلىدۇ نامازغا، ئۇ نامازنىڭ ئەركان، شۇرۇت، ئۇنىڭ ئادا قىلىشنىڭ قانداقلىقىنى بىلمىگەن ئادەم قانداق تەكلىپ بېرىلىدۇ؟ مۇشۇ جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ گۈزەل ھەيئەتلىرى بىلەن، ئۆزىنىڭ ئەفئالى بىلەن، بۇ مۇجمەلنىچۇ بايان قىلىش ئۈچۈن دېدى. نېمە دەپ؟ ساللۇ كەما رەئەيتۇمۇنى ئۇسەللى. ناماز ئوقۇڭلار. قانداقكى مەن ناماز ئوقۇغانغا ئوخشاش ناماز ئوقۇڭلار. ئۆزىنىڭ ئەفئالى بىلەن، ئەمەلىي ھەرىكىتى بىلەن، بۇ سۈننەت فېئلىيە بىلەنچۇ، قەۋلىيە ئەمەس، سۈننەت فېئلىيە بىلەن بۇنى بايان قىلىپ بەردى. وكذلك الحج والصوم والزكاة وكل فعل تعلق به خطاب من الشارع مجمل لا يعلم مراد الشارع به، لا يصح التكليف به ولا مطالبة المكلفين بامتثاله إلا بعد بيانه. ولهذا أعطى الله رسوله سلطة التبيين بقوله: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. وبين الرسول صلى الله عليه وسلم بسننه القولية والفعلية ما أجمل في القرآن. واتفق العلماء على أنه لا يسوغ تأخير البيان عن وقت الحاجة إليه. مۇشۇ ئوخشاش، مۇشۇ نامازدەك، يەنى ھەج، ساۋم، زاكات. بۇمۇ شۇنداق نېمە؟ بۇمۇ، مەسىلەن، بۇنىڭ ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بايان قىلىپ بەرگەن دېمەكچى-دە. بۇ نەسسۇل قۇرئان، بۇنىڭدا بۇ بايان قىلمىدى. نەسستە مۇشۇنداقلا كەلدى، مۇجمەل تەرىقىدە. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئەفئال بىلەن، ئەقۋال بىلەن بايان قىلىپ بەردى. شۇ ھەجمۇ شۇنداق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاراپا كۈنى، زىلھەججىنىڭ 9-كۈنىمۇ مۇشۇندا، ئاشۇ تۆگىنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۇ يەردە تەلىم بېرىپ، نېمە ئۈچۈن تۆگىنىڭ ئۈستىدە دېگەندە، ئۇ يەردە، مەسىلەن، پۈتۈن ئىنسانلار كۆرسۇن ئۈچۈن، ئۇ يەردە ھەجنىڭكى ماناسىكلىرىنى تەلىم بېرىپ، پۈتۈن شۇ يەردە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلغان. بۇ يەردە ئۆزىنىڭ ئەمەلىيىتى بىلەن، باشقىلارغىچۇ بىر نېمە قىلىپ بەرگەن، بايان قىلىپ بەرگەن. ھەجمۇ شۇنداق، ساۋمۇ شۇ، زاكاتمۇ شۇنداق. ھەر قانداق پېئىلكى بۇنىڭغا شارى تائالانىڭ خىتابى ئالاقىسى بولغان ھەر قانداق پېئىل، ئۇ مۇجمەل بولغان بولسا، ئۇنىڭدىن شارى تائالانىڭ مەقسىتى بىلىنمىگەن بولسا، بۇنىڭغا تەكلىپ بېرىش دۇرۇس ئەمەس. ۋەلا مۇكەللەپنىڭ ئېنىق ماسلىشىشقا تەلەپ قىلىش ھەم دۇرۇس ئەمەس. لېكىنلا ئۇ بايان پۈتكەندىن كېيىن، ئۇ بايان قىلغاندىن كېيىن، ئۇ مۇجمەل مۇپەسسەلغا بولغان، ئايلانغاندىن كېيىن، مۇجمەل يەنى نېمە بولغاندىن كېيىن، بايان قىلىنغاندىن كېيىن. مۇشۇ جەھەتتىن بەدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈنچۇ مۇتلەق بايان قىلىش ھوقۇقىنى بەردى. ئۆزىنىڭ تۆۋەنكى سۆزلەرگە چۈشۈردۇق بىز ساڭا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ قۇرئانى كەرىمنى. ئىنسانلار ئۈچۈن، ئاش ئىنسانلارغا نازىل قىلىنغان نەرسىنى بايان قىلىشىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى بىز ساڭا نازىل قىلدۇق، دەپ بۇ يەردە تەبيىن ھوقۇقىنى قانداق قىلىپ بەردى؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەردى. ۋە بايان قىلدى رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۆزىدىن ئىبارەت بۇ سۈننىتى بىلەن ۋە ئۆزىنىڭ قىلمىش سۆزى بىلەن، سۈننەت پېئلىيە ۋە سۈننەت قەۋلىيە، مۇشۇ سۈننەتلەر بىلەن بايان قىلدى. قۇرئانى كەرىمدە مۇجمەل كەلگەن نەرسىنى ھەممىنى بايان قىلدى. ئۆلىمالار ھەم بىرلىككە كەلدى. نېمە دەپ دېگەندە، باياننى ئاشۇ بايانغا ھاجەت چۈشكەن ۋاقىتتىن كېچىكتۈرۈشنىڭ دۇرۇس ئەمەس ئىكەنلىكىدە پۈتۈن ئۆلىمالار بىرلىككە كەلدى. قاچان بىر يەردە بايان قىلىشقا بىر ھاجەت چۈشۈپتۇ، ئۇ بايان شۇ دەل ۋاقتىدا بولماي، كېيىن بايان قىلىپ قويغان بولسا، ئۇنىڭ بايانى بولمايدۇ. ئۇ بايان قاچان بولسا بولىدۇ؟ قاچان بىر مەسىلىدە بىر مۈجمەللىك بوپتۇ. قۇرئان، نەسسۇل قۇرئانى بىر مۈجمەل بولغان بولسا، ئۇ مۈجمەللىكنىڭ ئۆزىنى بايان قىلىش ئۈچۈن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نەق شۇ ۋاقىتلىكلا بۇنى بايان قىلىپ بەرگەن بولسا، بايان بولىدۇ دەيدۇ. ئەمما ئۇ ھاجەت چۈشكەن چاغدا شۈك تۇرغانلىقنىڭ ئۆزى، شۈك تۇرۇپ، ئۇنا بىر نەچچە سائەت ياكى بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىن، تۈنۈگۈن ياكى ئۇنىڭدىن ئىلگەركى بۇ مۈجمەلنىڭ بايانى ئەمدى دېسە، بۇ بايان بولمايدۇ دەيدۇ. باياننىڭ تەخىرى ھاجەتنىڭ ۋاقتىدىن بۇ دۇرۇس ئەمەس دېگەنگە ئۆلىمالار بىرلىك كەلدى دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن ئىنشائاللا ۋاقتىمىز توشۇپ قالغاندەك قىلىدۇ. ئاشۇنداق كۇپايىلىمىز، دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.